أمبزحتنا دك تبعتيو حد قليل زمسل حساب آمينا إن عبينا نسو دما طبق سبعين تدا أخوين كان أوالد أنت أخبير كاينن بوكوب أنت حس كاينن أوالد ببهري إنا بخاخ صحباين كف كراخ أين زبل زانتا الناس معنا إن عبينا سبات متيوم تزي نقرناون بتن ريو فيلمتات نزا حساب زي آمينا خنعب تقيرناينا كابرحو كتريو خلق هادما طبق حساب كمسل يخيليو بحاك دمانا أوالد أنت زي تخناخينيين كمي جيرن بأيك صحباي خلا إلكا تحسب دحريو جنا أب حد أوان بزحت أودات أزنا جرزي كدنا جروم جميرو طبق سبعي كوينهم كل نجار بتخكل الناجبرو الناس سمعون النا تردون النا حجزون كل جزء أو جنن خوينهم دحريو جنا نساتهم يمزن تسقو أيدلي كان يويدما كم عركي وي كم حوي يزري كاي بحالو بأنت أرود ما خالي وديمت كندو أغالبو أي هبانيو كندو ملأختي أي زحفلانيو ححالي فون زحرق وي زوجها عينة ودي كخون يخاليو دحريو جنا نسا خواخان العلي بو تسحاب بفقر تودا نبزحت ودات دما أزنا جرزي فتحو خوينو أي سمعمن قالي أم نزنا جرزي سلازخوانا يحركو يناددو أوالدن عينت فطرات ينيلهم ناوالد متلاياتو أنت هنا جنا بزحت سبات زيردو حد حكله نسود ما تأجمك تبغ سبعي مخاني كونن تبغ بحر حما أنا جروي زحسب نجر سلزخاني كونن بحق يخن الزارب أنت خوينا ننوح زت أن حزم جنازة اللي حد كابتون بحريات تبغ سبعي مخاني أمو تتأجم أنت أيو أنت الكاني كابز فتم التفليو نسود ما تبغ سبعي مخان بلب تبغ سبعي مخاني را تبغ سبعي مخان كاب لبخ طبق سبعي مخان استفلالي نجراتيو كابلبو طبق زخانة سبعي طبق زخانة بحريو سل زخانة بحكي كاوشتو زمنجو طبق بحر زلو سبيو ما انت وي ما انت خلقت ودات راي زمت طبق بحر زي كونس نزخانة سب زي غير عين طبق بحر زلو سبيو أوالد زتصلو دما خمسة عين طبق بحري أيكونن يقداس أوالد زي دليو طبق زخانة سبعيو أزودي انت عين توديو انت الكاني طبق بحريو زمنجو كابلبو زي كونس حد نجر نمركب ترايب نعا أنا مركب كاو حد نجر نمركب زت كامل استراتيجية كم زعينات نحسو طبق بحري خون كالدما أوالد بقليلو كسمعن كفلتون زي ترف بدايب أوالد نايسوات حق أنيا سمعيد أم فلات أزيم بلحت نياتاتين حدو دي طبق زخون زلوم بحق كابلبو سلا زخبران تخوينو بحري أو خوينو يسمعن أنت خونا جنا طبق خوينو زلوم أوشت نسا كتفوت ويلو أنت خوينو بدن بيستوعلالو أنت تسأجم زجمر دما أبزيو كم زيوم زأمسل أودات كل جزء نعاء زحرق نجار كام مجبار كرحق ويمرتو باتي تبلو نجار كله يسمع معه كاب بحيدة وانات وطعي مساعدة عرار حسب نملعال أي دفرون كل جزء فتسمات خوينهم أو قدميان مغربي فتنو أنت خونا جنا أزي كابتي زحسو وتتعرارو تيتيو زمت ألم مغنياتو سحبت كاب فتسمنت أي متنيب يقداس كاب حكايا مخاني زمت لك حدو دي ناتا فقاد نمركابيلو كل جزي بحريو زغير لان تخوينو كأس بغس حدا أقداس نجر الناس عني متى أزد ما نرأسو بحريو رأسة أمانتو بزي رأسة أمانت رأسخا مخان دما سحبت كهلو أي خلنيو كالي اللو مدزخانة أقم دما دوبات زي مهلاوي بزحات طبقات أوالد زسحاو نجر انتهاليون حانتو قوال أي خونن مبال دليت كم اتتفق جيروم يوم سلزي دما نيرؤسهم دليت ما انت آيلوم يحدقو مسوات يخفلو ما انت آن مركابيلوم نيرؤسهم مدبات يسرزو ننفس وكف ملأختات بونو يملسو نفس وكف تأقم نمفتح يفتنو حدا وان تفتوني تردعني تمسجنني لهم نرؤسهم أعزيزهم يهوا جنا حدا زقرم نجر يفتر سايكولوجي كقمت أخلو زي مهلا ويت ريتنا حد واقع نجر يوسو خيبل سبعتنا حدا نستوسنا نجر واقع كم زهوي نجرنا را حدا سب كل جزء زركب كل جزء يسمع مع كل جزء اتقمتو عينت سب انت خوينو هلاو النوتو كندو واقع أي هلون مخنياتو اتقمتو نجر دستا أي فترنيو أزمالت اتساب أي طو تخط أوت ألو مالت يكونن انت خونا جنا كابت زمدنا وطعي هيوت كهلو يقبع نيروسو علامة شتو كقبرم زدلي كعوتم زدلي نجرات كهلو يقبع لك أحدو دي أب هيوتو كقدام نتات كهلو خلو اتي ناي أغالو واقع هلو زي تأزاز سلزخانة ويتوتا سلستوتا يكونن يقداس ترقم زلو هيوت انها نتأسل زخانة كالي دما طبقات ودات مبزحتو جزي زشجرلو نجر انتهاليو فرح جيجتيو بزك آلو متأن زي مسمع مع نمو قادي تعرب حانتو قوال
ንሳቶም ዘይስማዕምዑ ነገር እንተ ተዛሪባውን ስቕታይ መርጡ ንሳቶም ብዘጨንቕ መንገዲ ተግባር ክትግበር እንተሪኦምዎ ከም ዘይተረኣዩ ኮይኖም ይሓልፉ እዚ ካብ ላዕሊ ክትሪኦ ከለኻ ጽቡቕ ነገር ክመስል ይኽእል እዩ ንሳቶም ዝሓስዎ መስኣብ ምስምዕማዕ ሰላም ከንግሱ ከም ዝኽእሉ እዩ እንተኾነ ግና ሓቂ ካብዚ ኣዝዩ ዝተፈለየ እዩ ስሕበት ሓደ ካብቶም ዘልዮም ነገራት ሓቅን ርእሰ ተኣማንነትን እዩ ርእሰ ተኣማንነት ዘለዎ ወዲ ድማ ናይ ርእሱ ርእይቶ ንምግላጽ ፈጺሙ ኣይፈርሕን እዩ ንኣዋልድ ኣይጸርፍን ወይ ኣይዋርድን እንተኾነ ግና ሓሳቡ ድማ ይፍኑ ኣይሕዞን የግዳስ ዝተሰምዖ ነገር ዝዛረብ ዓይነት ወዲ እዩ ልዕሊ ሓደ ወዲ ብኽብሪ ሓሳቡን መርገፂኡን ክፍለጥ ዝኽእል እንተኾይኑ እዚ ክንደይ ጽኑዕ ከም ዝኾነ ዘርኢ እዩ ናይ ውሽጢ ባህሪኡን ተወሳኢ ከም ዘይኮነን ዘርድእ ነገር እዩ እዚ ዓይነት ጥንካረ ድማ ብባህሪኡ ስሕበት ኣለዎ እሞ ኣብዚ ብዙሓትኩም ክትርድእዎ ዘለኩም ሓሳብ እንተሃልዩ ኣዋልድ ጽቡቕ ሰብኣይ ኣይደልያን እንኮላይ ዕቡይን ዘዋርደን ሰብኣይን ዝደልያ ማለት ከም ዘይኾነ እዩ እዚ ካሊእ ጌጋ እዩ ብዙሓት ሰባት ርእሰ ተኣማንነት ዘለዎም መወዳት ክዕውት እዩ ይርእሞ እቲ ሚስጥር ዕቤት ይመስሎም ወይ ድማ ካባይ ንላዕሊ ዋላ ሓደ የለን ምባል ይመስሎም እዚ ግና ናይ ውሽጢ ድኻም ንምሽፋን ዝግበር ነገር እዩ መብዛሕትኦም ስሕበት ዘለዎም ኣውዳት ዕቡያት ከም ዘይኾኑ እዩ የግዳስ ተረጋግዑ ኣብ ርእሶም እምነቶም ዘለዎም እዮም ንኣዋልድ ብግቡእ እዮም ዝሕዝወን እንተኾነ ግና ንርእሶም እውን ብግቡእ እዮም ዝከናኸኑ ናይ ርእሶም መዕቀንታት ኣለዎም ናይ ርእሶም ግዜ ይኽብሩ ናታ ፍቓድ ንምርካብ ኣይፅዕሩን ስለዚ ጽቡቕ ባህሪኦም ካብ ሓቂ ልቦም ከም ዝኾነ ይስተውዕሎም እዚ ጽቡቕ ባህሪ ንዓ ንምርካብ ዝፈጥርዎ መንነት ዘይኮነስ ናይ ሓቂ ባህሪኦም ከም ዝኾነ የርኢ እሞ ኣብዚ ከልዕሎ ዝደሊ ካሊእ ነገር ድማ ስሕበት ዝዓቢ ብስምዒታዊ ውጥረትን ከም ዝኾነ እዩ እዚ ማለት ኩሉ ነገር ቀሊል እትግምቶ ተደጋጋሚ እንተኾይኑ እቲ ስምዒታዊ ሓይሊ ይሃድእ እንተኾነ ግና ልክዕ ክልተ ሰባት ነንሕድሕዶም ብንእሽተውን እንተኾነ ክፈላቶ ንኸለው ማለት ክላገጹ ሓቀኛ ነገር ክዛረቡ ክስሕቁን ክበኣሱን ከለው ሽዑ ነገራት ጽቡቕ ይኸውን ሓቀኛ ህይወት ዘለዎም ዝምድና ይኸውን እዚ እዩ ብዙሕ ግዜ ሰባት ኬሚስትሪ ኢሎም ዝጽውዕዎ ጽቡቓት ኣወዳት ድማ ብዙሕ ግዜ ነዚ ኬሚስትሪ ናይ ምጥፋእ ጸገም ኣለዎ ነዚ ውጥረት ብምጥፋእ ነቲ ስሕበት ከም ዝቕንስ ይገብርዎ ካብዚ ሓሊፉ ድማ ጽቡቓት ኣወዳት ንኣዋልድ ኣብ ላዕሊ ናይ ምስቃል ጸገም ኣለዎ ልክዕ ከም ፍጹማት ካብኦም ንላዕሊ ከም ዝኾና ገይሮም እዮም ዝርእይዎን በቲ ዝገብርኦ ኩሉ ነገር ካብ ዓቕሚ ንላዕሊ ይግረሙ ዋላ ሓንቲ ትርጉም ዘይብሉ ነገር እንተገበራ ልክዕ ከም ዓብይ ነገር ይዕብይዎ እዚ ነገር ትኽክል ኣይኮነን ስሕበት ንዓኣ ካብ ታሕቲ ናብ ላዕሊ እዩ ማለት ንስኻ ኣብ ላዕሊ ኮይንካ ንሳ ኣብ ታሕቲ ኮይና እምበር ብኣንጻሩ ኣይሰርሕን እሱ እንተተረፈውን እንተወሓደ ክልቲኹም ማዕረ ደረጃ ክትህልው ኣለኩም እንተወሓደ ማዕርነት የድሊ ስለዚ ንዓኣ ካባኻ ንላዕሊ ጌርካ ክትርኢ ኣይብልካን እሞ ሓቀኛ መፍትሒ እንታይ እዩ ኢልካ ተሓትት ትህሉ ኢኻ ነዚ መፍትሒ ጽቡቕ ምዃኑ ምግዳፍ ኣይኮነን የግዳስ መፍትሒ ጽቡቕ ግና ርእሰ ተኣማንነት ዘለዎ ሰብኣይ ምዃኑ እዩ ንሰባት ብግቡእ ዝሕዝን ግና ናይ ርእሱ ክብሪ ኣሕሊፉ ዘይህብ ወዲ ምዃኑ እዩ ግን ዶባት ዘለዎ ዘጻመድ ግን ናይ ርእሱ ሓሳብ ዝዛረብ ንዝምድና ዘኽብር እንተኾነ ግና ንህይወቱ ዕላሙኡን ዝያዳ ዋጋ ዝህብ ወዲ ምዃኑ ኣለዎ ጽቡቕ ባህርን ርእሰ ተኣማንነት ካን ብሓባር ክመጽእ ከሎ ሓደ ሓያል ነገር ይፈጥር ምክንያቱ እቲ ወዲ ጽቡቕ ዝኾነ ካብ ፍርሒ ዘይኮነ ጽቡቕ ሰብኣይ ክኸውን ስለ ዝመርጽ ምዃኑ የርኢ ኣብ ዝቕጽል ክንራኸብ ላይክ ሼር ሰብስክራይብ ምግባር ነዚ ጽኑዕ ስድራ ቤት ተጸንበር ከምኡ እውን በቲ ኣብ ታሕቲ ዘሎ ሊንክ ናይ ቴሌግራም ቻናል ተጸንበር ሰላም ኩኑ